هلا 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 والله، حيك. شو الاخبار؟ شو العلوم؟ شو مسوي؟ بالحضن بالحضن بعد عمري، بالحضن. شلونك؟ عساك بخير؟ والله الحمد لله تمام. شو علومك؟ شو مسوي؟ انت في اللمبة بعيوننا، ايش فيك انت؟ شو؟ فيك ترومش يبا؟ فيك مشغل الكبس. اي الفلشر اطفيه، هذا نورك، نورك عاكس حبيبي. نوري عاكس عليك. اي والله. شلونك؟ عاكس عليك العقال. لا حول ولا قوة الا بالله، ترى جاي انا ابي اسال واشوفك. انت بس ما عندك الا العقال. اي خطه في النور. فرحان بالعقال اللي عندك. لا والله يا ابو عبد، لا والله انا تعبان وحالتي حاله. ما اشوف انا. ما تشوف؟ خفف من الشنب. حسب الظاهر انك جاي هناك. شو علومك؟ عساك طيب؟ بشرنا عنك. شلونك؟ شو امورك طيب انت؟ اقول تغير سالفة الشنب اقطع جلدك بالعقال. تقطع جلدي انت، ما شفت روحك انت، جدك. لا بتوديني يا بوديك المجلس. يبوك وين المجلس؟ اصبر عاد تستعجل عاد. الله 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 الله. اقول له ما بيدخل البيت، قال له بوديك مجلس ثاني. امش ما شاء الله. الله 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 الله. ان شاء الله تبارك الله. الله يبارك لك فيه يا ابو محمد، الله يعطيك خيرك فيك شره. شيء من الاخر يا جماعة الخير، شيء مرتب، شيء ما شاء الله. وين راح ذا؟ ان شاء الله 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 الله. ستاير ان شاء الله. الله يبارك لك فيه. ما شاء الله تبارك الله. والله الله الله شو مسوي؟ شو الشغل؟ الله الله هذا المجلس. ما شاء الله. عسى في غرفة نوم؟ وين ها؟ الله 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 والله هذا احا. الله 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 الله. ان شاء الله. والله التكييف بارد. اجل تونا مركبينها. ها؟ تونا مركبينها. ان شاء الله. كم كرسي هناك الحين في الباص؟ 12. 12 وجلسه وغرفة نوم. لا ودولاب. بعد ودولاب سحاب. ما شاء الله. بالله كم ظليت تشتغل عليه؟ انا اشوفك تنزل. والله ما ادري. كم ظليت تقريبا؟ لا والله بعد لا مرتب. لا والله حاطه بعد نوعية مضبوطة. اعطيك النور الحمر. ايش نور حمر؟ شو نسوي فيه النور الحمر محمد؟ وانا جايك بنام. هاي تو جاي. اجا اشوف. الله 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 الله. انا اجي اوريك النور الحمر. بعد درينا درينا ما حد عنده باص الا انت. لا والله شغل مرتب ما شاء الله. الله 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 الله. صار الوضع ترى احمر في احمر حبيبي. ان شاء الله تبارك الله. الله يعطيك خيره ويكفيك شره. والله العظيم انك رتبته ترتيب من الاخر صراحة. والله العظيم رتبته شيء شيء شيء. ذي يفتح الباب ذي بعد ولا والله مغسله بعد. والله اشتغلت يا ابو محمد شغل. ما استوى ولا ذي وشو ذا الحين؟ مستودع زي المخزن. مخزن. الله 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 الله. لا والله الله يبارك لك فيه. يلا يلا قهوتنا قهوتنا، وين قهوتنا؟ يلا القهوة طال عمرك وجلسه وساعة صدر. حيا الله. احسنك من ذي.